و دگہ منی دوستاں ایک حدیث ہست صحیح بخاری ءَ۔ اش بکن اے حدیث ءَ۔ فرمانیتے انس ابن مالک روایت کتا اے حدیث۔ گوشتے یا روچے پترتے یا بدوے، اعرابی، اعرابی بدوان گوشنتے۔ گوشتے یا بدوے پترتے نبی صلی اللہ علیہ وسلم مسیتا روتے یا کنڈیا لگی پیشاب کنگا۔ خیال بکنے منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم نشتہ وتی صحابیاں گوں، پترتے بدوے رو ءَ کنڈا لگی مش کنگا، پیشاب کنگا۔ صحابہ درو نشتگا، نبی صلی اللہ علیہ وسلم نشتہ، مسیت توکا پیشاب کنگے۔ انی دگہ یکے بیا انچو بکا، بلکہ مشی چست کنا جنانی تو۔ ہاں؟ صحابہ زہر گپتاں۔ صحابہ لوٹاں بجننتے۔ نبی صلی اللہ علیہ وسلم کو بلتے، بلتے، بلے پیشاب کن، پیشاب ہلاس کن۔ سبحان اللہ۔ پیشاب کنگی منی دوستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم مسیتا۔ گوشتے بلتے۔ دا بدو وتی پیشاب ہلاس کو۔ امردا نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوشتے آپ بزیرے شی پیشاب پان سر ریچے۔ پدا ہمے تواری کو ہمے مرد چیئے کو؟ جتی گوشتی تو خبیثیں مردمی ئے، تو مئے مسیت پلیت کو۔ چیا کدی کدی مردم چوکاں کارنتے وتی مسیت ءَ، اگاں چوکی پیشاب کو بزاں چوکی پت خدا نیار تا پیش امام کر رہا۔ اے بلاہیں مردے چوکی بھی نہیں۔ تواری کو گوشتی مسیت، اللہ تبارک و تعالی مسیت تا، اے چوشیں چیزاں من نجاسہ جاگہ نیا، پیشاب جاگہ نیا، اے نماز واسطہ یا مردم ادا نماز کنا، قرآن وانا، اللہ ذکر وانا۔ بچار منی دوستا، وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم اے اعرابی گما پر رحمتی پیش ات، پر نرمی گما ابر کو چی کو اے بدوا، بدوے۔ وتی دستی چست کتاں برزا، گوشتے، اللہم ارحمنی و محمدا ولا ترحم معنا احدا۔ گوشتے، یا اللہ، بس منی سر رحم بکن و محمد سر رحم بکن، دگہ کسی سر رحم مکن۔ چیا؟ صحابہ جاک کو نہ لوٹے بجننتے۔ گوشتے، یا اللہ، دگہ کسی سر رحم مکن، بس منی محمد سر رحم بکن۔ چیا؟ نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں، پہ نرمی ای گوں پیش ات، پہ رحمتی ای گوں پیش ات، آئی گڑا نبی صلی اللہ علیہ وسلم دوست داشت۔ ہمے ڈولا منی دوستاں بایدے ما پیش امام ببیں۔ ما ملا بایدے خاص کر ہمے ڈولا ببیں۔ آ مردم کہ مردمان دعوت دنتے، بایدے ہمے ڈولا تو مردمان گوما ببی۔